بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ قال المؤلف رحمه الله: باب كبائر القلب۔ عن أبي هريرة رضي الله عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إن الله لا ينظر إلى صوركم ولا إلى أموالكم ولكن ينظر إلى قلوبكم وأعمالكم۔ واجہ امام صاحب ءَ دومی باب کہ ادا آ بستہ ہمے عنوان داتا کہ دل ءِ زنڈیں گناہ، دل ءِ گناہ زنڈیں۔ تو چدا چہ معلوم بی کہ گناہ لہتے دلا ہوں بنت، دلا چہ باں، و لہتے گناہ آ زبان و تئی عملا چہ باں۔ تو ادا امام صاحب ءَ دل ءِ زنڈیں گناہ آہاں ذکر کن۔ تو دل ءِ زنڈیں گناہ اے سک باز خطرناک اَں، پرچی کہ دل ءِ بابت ءَ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ پدا واجہ اے حدیث ہوں ذکر کو۔ واجہ ابو ہریرہ فرمائنی، واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءَ گوشتگ: إن الله لا ينظر إلى صوركم ولا إلى أموالكم۔ اللہ تعالی شمئے دیما نچاریت۔ شمئے شکلا، شمئے دیما، شمئے جانا، شمئے ہرچی کہ دیما جسما گون انگو، اللہ تعالی اشاں نچاریت۔ شمئے ہیئتا نچاری، شمئے رنگا نچاریت۔ ولا إلى أموالكم، اور نہ شمئے مالا نچاری۔ تو ادا چارگ ءِ معنی ہمشیں کہ اللہ تعالی محبتا نچاریت، اللہ تعالی گوں دوستیا نچاریت۔ شمئے دیما، شمئے جانا، شمئے شکلا، اور نہ شمئے مال و دولتا۔ پرچہ اے چیز اللہ رب العالمین آن ہچ اعتبار نہیں اللہ رب العالمین کرا۔ پرچی کہ بازیں جاگہا مال اللہ تعالی بے حساب داتگا، تو اللہ رب العالمین تباہ کتگا۔ اگر مال بچارتیں اللہ رب العالمین ءَ، گڑا اللہ تعالی آ تباہ و برباد نہ کتگتاں۔ اور ہمے پیما اللہ رب العالمین شکل و صورتاں ہوں نچاریت۔ بازیں جاگہ قرآن مجید ءَ ما شمائی چاریں کہ اقوامانی ذکر کتا اللہ رب العالمین پیسرا، اور فرمائنت: وكم أهلكنا قبلهم من قرن هم أحسن أثاثا ورئيا۔ چنچو مردم ما تباہ کتگ، اللہ جل جلالہ فرمانی، آہانی کفر و نافرمانی وجہ کہ آہانی، یعنی اثاث، دنیا ءِ مال و متاع سک باز بیتگاں۔ آ چشما چہ باز شرتر بیتگاں، دیما بیتگاں۔ کفاراں گوشگائیں، اللہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ دورا۔ اور ہمے پیما آہانی رنگ، شکل، صورت اور ہمے پیما آہانی دیوان درو مزنیں بیتگاں، بلے اللہ تعالی تباہ و برباد کتگاں، ہلاک کتگاں۔ تو ادا نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ اللہ تعالی شمئے شکل و صورتا نچاری، شمئے مالا نچاری، یعنی اے اللہ دوست نہ باں، اے دوستی بنیاد نہ اللہ کرا، بلکہ اللہ تعالی چیان چاری؟ إلى قلوبكم، اللہ تعالی شمئے دلان چاری۔ تو اے لفظاں چہ معلوم بی کہ دل آئی صاف کنگ اور آئی سنبھالگ سک باز ضروری۔ ہنچو کہ ما ظاہری وتی جسما سنبھالیں، وتی پچان سنبھالیں، وتی گدان سنبھالیں، وتی دیما و شکل و صورتا، ہنچو کہ مالا وتیگا سنبھالیں، چد و گیشتر ہنگا مارا دل سنبھالگ لوٹیت۔ پرچی کہ دل اے بنیاد ایں۔ اور چمو واسطہ امام صاحب ادا اے حدیث آورتا۔ وقتی کہ دل آباد بیت، آئی توکا ایمان بیت، اللہ محبت، اللہ دوستی بی، گڑا دل اے سجیں اعضایانی سردار ایں، بادشاہ ایں۔ ہما چیز کہ دل گوشیت، اعضا جواب نہ دیاں۔ چمو واسطہ دل صاف کنگ، دل صحیح کنگ اور دل سنبھالگ، چہ گناہاں بچارینگ، اے سک باز مہم ایں۔ چمو واسطہ امام صاحبہ ادا اے حدیث آورتا۔ دومی حدیث آہوں امام صاحبہ ہمے بابت آورتا۔ نعمان بن بشیر رضی اللہ تعالی عنہ فرمائنی، نبی صلی اللہ علیہ وسلم فرمائن: ألا وإن في الجسد مضغة إذا صلحت صلح الجسد كله وإذا فسدت فسد الجسد كله ألا وهي القلب۔ واجہ فرمائن، جسم تہا یک ٹکرے ہست، یا گوشت یک ٹکرے۔ معنی اشی کہ اے کسانیں نے، مضغہ گوشاں کسانیں ٹکرا۔ اے جسم مزنیں، بلے اے کسانیں ٹکرے ہا واجہ فرمائن، اگر اے ٹکر گوشت ءِ اے صحیح بیت، گڑا پوریں جسم تئی صحیح و سلامت بیت۔ یعنی اے اگر اشتوکا ایمان بہ بیت، اللہ خوف، اللہ ترس، اور اللہ ءِ محبت دوستی بی، تئی اعمال، جسم ءِ ایدگہ درستیں اعمال وت و صحیح باں۔ بلے اگر ہمے دل آ خراب بیت، دل توکا کفر بیت، دل توکا کہ است نفاق بیت، دل توکا دگہ ہما بیماری کہ آہاں نوکی امام صاحب ذکر کاں اے بیتاں، گڑا کہ است اعمال ہمے ڈولا خراب رواں، درست خراب رواں۔ تو آ کجام چیزیں؟ واجہ فرمائیں دل۔ تو چدا چہ معلوم بیت کہ دل ءِ صاف کنگ، دل ءِ سنبھالگ چہ گناہاں اے مہم ایں۔ اور چدا چہ اے ہم معلوم بیت کہ دل ءِ گناہ ہوں ہستیں۔ یعنی لہتے ما باز مردم زانیں، ظاہری گناہاں چہ ما باز بچیں، بلے دل ءِ گناہاں کہ ہستیں ما بچے کوشش نہ کنیں و بازیں مردم نزان کہ اے گناہ ایں۔ حالانکہ تئی دل توکا ایں، ظاہرا ہچ نہ ایں، تو نہ کتا ظاہرا، بلے آ دل توکا کہ موجود ایں، اے گناہ انشاءاللہ اے دیما کاینت۔ اور اللہ نبی صلی اللہ علیہ وسلم، ما بچاریں اللہ نبی صلی اللہ علیہ وسلم دعایاں، واسألک قلبا سلیما، واجہ دعا لوٹتا کہ اللہ منا قلب سلیم، سلامتیں دل نصیبہ بکن۔ معنی اشیں کہ دل بیمار ہوں بیت اور دل سلامت ہوں بیت۔ چمو واسطہ مردم دعا بکن۔ اور ہمے پیما دگہ دعایاں ہوں واجہ نبی صلی اللہ علیہ وسلم، واسلل سخیمة صدری، اے ہوں واجہ صلی اللہ علیہ وسلم دعا کتا۔ ہمے پیما اے ہوں دعا کتا کہ اللہ منی دلا ثابت قدم بکن وتی دین سرا۔ تو چدا چہ معلوم بی کہ دل سک باز مہم ایں اور دلا چہ بازیں نیکی ہم بیت اور گناہ ہم بیت۔ چمو واسطہ ما انشاءاللہ دیما اے آستہ آستہ دل ءِ ہما گناہ کہ کاینت امام صاحب ذکر کن۔ اللہ تعالی دعا ایں کہ اللہ تعالی عمل توفیق بدن۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔